بسم اللہ الرحمن الرحیم۔ سورت السجدہ، سورت نمبر 32، پارہ نمبر 21۔ سماعت فرمائیں۔ اس سورت میں سجدہ تلاوت قرآن بھی ہے۔ جب آیت سجدہ تلاوت قرآن پڑھی جائے تو سجدہ ضرور کیجیے گا۔ آئیے قرآن پاک کی سورت نمبر 32 تلاوت کرنے جا رہا ہوں۔ تمام دوستوں سے گزارش کروں گا ویڈیو کو اوپر نہ کیا کریں، سکپ نہ کیا کریں، قرآن کو سنیں اور اپنے لیے بخشش کا سامان بنائیں، اپنے اہل و عیال کے لیے بخشش کا سامان بنائیں۔ اللہ تعالیٰ قرآن کریم کی تلاوت کو میرے لیے، میرے اہل و عیال کے لیے بخشش کا سامان بنائیں۔ چینل کو سبسکرائب کریں، فالو کریں، لائک کریں۔ قرآن کریم ہے، اب اس کے بارے میں یہ تو کہا نہیں جائے گا کہ آپ کو معاذ اللہ گناہ ملے گا، بلکہ ثواب ہے۔ الحمدللہ ٹک ٹاک کی دنیا پر میں بھی یہ اللہ کا فضل و کرم ہے، روٹین وائز یہ 21واں پارہ شروع ہے۔ آپ نے بہت ساری ٹک ٹاک پر ویڈیوز دیکھتے ہیں لو لعب کی، عجیب و غریب قسم کی، جس میں جھوٹ سچ سب کچھ مکس اپ ہوتا ہے۔ یہ ریالٹی کے ساتھ اوریجنل کوئی بھی ایڈیٹنگ نہیں، اوریجنل آپ کے سامنے قرآن کریم کی تلاوت کی جاتی ہے، کوئی اپنی طرف سے بات نہیں، اللہ کا قرآن ہے۔ جو یہ سمجھتے ہیں کہ ہمیں قرآن کریم کی اس آواز کو جگہ جگہ پہنچانا چاہیے تو وہ ضرور فالو کریں گے، شیئر کریں گے، چینل کو سبسکرائب کریں۔ اللہ تعالیٰ میری آپ کی حاضری کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ آئیے سماعت فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف لام میم۔ تنزیل الكتاب لا ریب فیہ من رب العالمین۔ ام یقولون افتراه بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون۔ الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش ما لكم من دونه من ولي ولا شفيع أفلا تتذكرون۔ يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره ألف سنة مما تعدون۔ ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين ثم جعل نسله من سلالة من ماء مهين ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون۔ وقالوا أإذا ضللنا في الأرض أإنا لفي خلق جديد بل هم بلقاء ربهم كافرون۔ قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون۔ ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون۔ ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون۔ إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون۔ جن احباب نے یہ آیت قرآن کو سنا ہے، آیت سجدہ تلاوت کو سنا ہے، تو تمام لوگوں پر آیت سجدہ تلاوت کی وجہ سے
सजदा तिलावत कुरान वाजिब हुआ, वो सजदा तिलावत कुरान ज़रूर फरमाएंगे। ततजाफा जुनूबुहुम अनिल मदाजि'i यद'ऊन रब्बहुम खौफan व तमअन व मिम्मा रज़क़नाहुम युनफिकून फला तअलमु नफ्सुम मा उख्फिय लहुम मिन कुर्रति अयुन जज़ाअन बिमा कानू यअमलून अफमन कान मुमिनन कमन कान फासिकन ला यस्तवून अम्मा الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم وذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون ولقد آتينا موسى الكتاب فلا تكن في مرية من لقائه وجعلناه هدى لبني إسرائيل وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون إن ربك هو يفصل بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون أفلم يهد لهم كما أهلكنا من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات أفلا يسمعون أفلم يروا أنا نسوق الماء إلى الأرض الجرز فنخرج به زرعا تأكل منه أنعامهم وأنفسهم أفلا يبصرون فيقولون متى هذا الفتح إن كنتم صادقين قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم ولا هم ينظرون فأعرض عنهم وانتظر إنهم منتظرون صدق الله العظيम। सूरत सजदा मुकम्मल हुई। कुरान करीम की 32 सूरतें अब तक मुकम्मल हो चुकी हैं और 21वां पारा अल्लाह के फजल करम से जारी व सारी है। 21वें पारे के पहले 3 पाव 3 हिस्से मुकम्मल हो चुके हैं। दुआ करो अल्लाह मेरा पढ़ना आपका सुनना अपनी बारगाह अक़दस में कबूलियत का दर्जा अता फरमाए। मेरे लिए, मेरे अहल व अयाल, आबा व अजदाद के लिए इस कुरान की तिलावत को बख्शिश का सामान बनाए। आप सब के लिए, आप सब के अहल व अयाल के लिए भी बख्शिश का सामान बनाए। आमीन।